کیوں زہر دی تھیلی ختم کر دی ویچ مکمل کر لی جی اسیں سب دا کام شوکن ہویا او بھائی جا جھاڑا موت جا اوئے اسیں اتنا بھی قابو کر مگن ایک دبے جی باس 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 اب آدھی چڑھ گئی تھی نا باجرے جی ہاں جی کونج لائی تھی اینا تو زہر بڑا مہنگا وکدا باسا سر نہیں بیچنے کوڑ دی میاد کوئی بابا تین کہانی کر بھی پور دی نکل آئے پہلے ٹور دے پھر نہ پیجنا نہیں میں